سلام علیکم دوستان، خدا کنه که خوب و صحتمند باشید. امروز یک جوری پختنم، می‌خواستم که در شما شریک کنم. اینی کسته جوری استه. ای جوری را منی داش هم اشته می‌تنی، قد آو جوش هم پخته می‌تنی، قد قوغ هم پخته می‌تنی. ما امروز ایره ده داش میلم. ایره اول آو کش نی، از او بعد ایره ده داش میلی. یا ایزی خو پوست کنی، پوشای شی، هیچ نام شی بارتون چیه، خل جوری. اینه تر منی آو جوش هم خوب شی میه، ما جور کدم. یالی ایره مبرم مشیم. خوب جوری ای، بلدی گرده هم پیدا دره. یالی ایره کشم. یالی ما ششتم چقدر تیکه خشک کنم. که آو شی فچنه. یالی داش را دخ کدم، ایره منی داش میلم. اینی ترین منی داش میلی. اینا یک روی شی کم کم پخته شده، یالی ایره ما دور میدیم. دیگه روی شی هم پخته شنه. سرخ در میده. جوری از ما آماده شده دیگه. اینتر خوب پخته شده، ایشم اینتر. یال که چی رقم مخری ایره، قد مرچ و نمک، لیمن. اینتر ایره لیمن ریت مدونی تر بلی شی. شم نمک، شم مرچ. هر کس دیل شی رقم خورد. ما یک دازی تست مون که چی رقم آمده. سخت مزه‌دار آمده. ویدیو ما لایک، سبسکرایب هم کنید. تشکر. شیر هم کنید. خداحافظ.